الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ناظرین آج آپ کے سامنے نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کرنے کے لیے حاضر ہوا ہوں تو نعت شروع کرنے سے پہلے میں تمام حضرات سے یہ اپیل کروں گا کہ سب مل کر اپنے نبی حضرت محمد مصطفیٰ پر پہلے درود پڑھ لیں اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اب سماعت فرمائیں سارے رسولاں دا مدنی فخر ہے سارے رسولاں سارے رسولاں دا مدنی فخر ہے سارے رسولاں دا مدنی فخر ہے ساقی کوثر شافی مشر ہے سارے رسولاں دا مدنی فخر ہے سارے رسولاں جگتے محمد دی نہیں کوئی مثال جگتے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جگتے محمد دی نہیں کوئی مثال جگتے محمد او جگتے محمد دی نہیں کوئی مثال ریسا کرے سونا مدنی دے نالے سائیں با کمالے اتنا جمالے سائیں با کمالے اتنا جمالے جو جلوہ محمد دا شمس و قمر ہے سارے رسولاں دا مدنی فخر ہے سارے رسولاں او لے کے سواری جبریل آیا لے کے سواری لے کے سواری جبریل آیا چم چم کے تلیاں سائنوں جگایا اج تے کو عرشاں تے رب نے بلایا اج تے کو عرشاں تے رب نے بلایا کر سونا جلدی لمبڑا سفر ہے سارے رسولاں دا مدنی فخر ہے سارے رسولاں دا مدنی فخر ہے ساقی کوثر شافی مشر ہے سارے رسولاں او لے کے سواری جبریل آیا لے کے سواری جبریل آیا چم چم کے تلیاں سائنوں جگایا اج تے کو عرشاں تے رب نے بلایا اج تے کو عرشاں تے رب نے بلایا کر سونا جلدی لمبڑا سفر ہے سارے رسولاں دا مدنی فخر ہے سارے رسولاں دا مدنی فخر ہے ساقی کوثر شافی مشر ہے سارے رسولاں